ضروری گفتگو کرݨی ہے۔ ضروری گفتگو اے ہے کہ میݙے ہتھ وچ تساں موبائل ݙیہدے پئے اور موبائل دے اتے ہک چھوٹا جیہا گلو ٻال کھڑا ہے جی۔ تئیں اپݨا رنا اے گاݙے دے ذمے لا ویندے ہو، ایہو میکوں ݙس چا۔ ناراض نہ تھیویں، اے ڳالھ غلط کر ڳئے جو بھئی تساں رنا گارڈ دے ذمے لا ڳئے۔ ݙیکھ، گھر عورتیں دا کیا قصور ہے؟ ویڈیو کوں اتے نہ کرائے، اے میݙی ویڈیو ضرور ویلے منڈے تک پڄائے۔ شوق کوئی وی ہووے، محنت اوندے تے لازمی کرݨی پوندی ہے۔ ساݙے بلٹ کوں گرمی لڳی کھڑی ہے، اساں اس ٹائم کوں دھویندے پئے ہیں۔ اے دھاسی ول سکون ہے کھڑسی۔ جی بالکل جناب، اے ساݙے گرمی دے اتے نا ایندی زبان ٻاہروں نکلی ہوئی اور ایندے سانس جیڑھا لمبے لمبے گھندا پیا ہے، کیونکہ ایکوں نا گرمی ٻہوں زیادہ لڳدی۔ ایندے اتے جیڑھے خوبصورتی والے ایندے وال ہن نا، اے وال گرمی ٻہوں زیادہ ݙیندے، تے اس وجہ توں ایکوں نہوا دھوا کے شیمپو دے نال۔ واہ، عمیر، اپݨے سر دے اتے کیڑھی شیمپو لینا ہوندیں؟ لائف بوائے۔ 10 روپے دی پُڑی۔ ہیں؟ 10 روپے دی پُڑی۔ تے ایندے واسطے جیڑھی بوتل آئی پئی ہے، کم از کم اے پئی 1000 روپے دی۔ امان، امان، امان۔ گرمی the temperature ایوے 43 ڈگری سینٹی گریڈ، مطلب 43 ڈگری سینٹی گریڈ ٻہوں ہیوی گرمی ہوندی ہے پئی۔ اتنی گرمی دے وچ کتے کوں مسئلہ نہیں ہے، ساݙے اپݨے وی جیڑھا نا طبیعت اور مزاج جیڑھا نا بڑا خراب تھیا ودا ہے، کیونکہ کل دا ساݙا جیڑھا بیٹھک والا اے سی ہے او خراب تھی ڳئے، اور اڄ جیڑھے ساݙے کاریگر صاحب ہن او اے سی کوں سیٹ کریندے پئن، کیونکہ اتنی گرمی دے وچ نا بھائی جان اے سی جواب ݙے ویندا ہے۔ اور سدھی سدھی تہاکوں ڳالھ ݙساں نا، ایں گرمی وچ اللہ دی قسم میرا ولاگ بݨاوݨ کوں دل نہیں کریندا۔ میں سٹوری وی سوچی بیٹھا ہونا، ولاگ دی سکرپٹ وی سوچی بیٹھا ہونا، لیکن اوندے باوجود جیلے کیمرہ چانا نا، گرمی کنے دماغ بند تھی ویندا اور دماغ ولا چلدا نہیں۔ لیکن ایݙوں ساݙا کاریگر استاد جیڑھا نا ٻہہ کے سامݨے پتہ نہیں چاچی نال فون کریندا بیٹھا، کیندے نال کریندا بیٹھا۔ استاد جی، چوکھی دیر لڳسی؟ چاچی نال فون کرݨ کوئی جرم ہے؟ مسئلہ کیا ہے؟ بھلا ہݨ تہاݙی جیڑھی عمر ہے، تساں چاچے نال فون کیتا کرو، چاچی نال نہ کیتا کرو۔ بس ہݨ او اے عمر ایسا کرݨا ہوندا ہے۔ ساݙے عمر ہے پئی۔ میں نوکر سی۔ اے کتنی دیر لڳسی سائیں؟ میں کٹ ݙتے، بس اے تھوڑی دیر لڳسی۔ اچھا، چلو اوکے، ٹھیک ہے۔ اور اتھاں اپݨے ولاگ دا آغاز کریندے پئے، شدید گرمی 43 ڈگری سینٹی گریڈ دے وچ۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ تے میں میں ہاں محمد شہزاد۔ بھرا ہوراں نے وائٹ سوٹ پاتا بھئی گرمی زیادہ نہ لڳے، کیونکہ بلیک سوٹ جیڑھا نا او گرمی زیادہ جذب کریندا ہے، وائٹ کلر جیڑھا نا او گرمی کوں کڈھدا ہے۔ تے اس وجہ توں تساں کوشش کیتے کرو لائٹ کلر پاتے کرو، زیادہ تیز کلر گرمی دے وچ نہ پاتے کرو۔ تے پہلے جنہاں سارے چینل کوں سبسکرائب نہیں مارا، مارو چینل کوں سبسکرائب، شروع نے پاتے مزیدار ویڈیو۔ اوئے، اے کیا کریندے پئے اوئے؟ ہیلو۔ تو کہندے پئے۔ ہیں؟ تو کہندے پئے۔ امان، امان، امان۔ کتے کوں بھائی جان ٹھڈے پاݨی نال دھوا کے، شیمپو نال نوا کے، اس توں بعد بلور نال اوندے وال سکائے ویندے پئن۔ صحیح آہدے ہن۔ اساں اے ڳالھ سݨدے ہوندے ہاسے بھائی جان، وݙے لوکاں دے کتے ہی جیڑھا نا شیمپو نال دھاندن، وݙے لوکاں دے کتے او وی اے سی تے پئے ہوندن۔ لیکن عمیریا، تیݙا جیڑھا آتن نا بھائی، اے چیز ثابت کر ݙتے بھائی، وݙے لوکاں والے کتے بابا پروٹوکول اچ ہوندن پئے۔ او پروٹوکول رکھݨا پوندے نا۔ واہ، واہ۔ چیک کر، ایݙے وال چیک کر۔ سلکی، سلکی۔ آپس ڳالھ ہے، تیݙے والاں کنے زیادہ کتے دے وال پیارے لڳدے پئن۔ نہ، ساری تاں چنڳے کتے دی۔ جیڑھے میݙی کر نارمل پرسن ہن نا، انہاں کوں ݙیکھ کے لڳدا ہوسی کہ یار کیا کیتی پئن، لیکن جیڑھے ڈاگ لور ہن نا، انہاں کنے تساں پچھ ݙیکھو، ڈاگ لور اپݨی جگہ اتنی وی آئی پی نہیں رکھدے جتنی کتیاں واسطے رکھدے ہن۔ ہݨ نارمل ݙیکھ گھنو، اے نارمل پکھا چلدا پئے ساݙے واسطے، لیکن ایندے واسطے بھائی جان ایئر کولر لڳا کھڑا ہے، ٹھڈی ہوا والا، ایݙوں پاݨی چلدا پئے اور اس توں بعد ٹھڈی ٹھڈی ہوا آندی پئی ہے۔ ماحول چیک کرو بھائی جان تساں۔ کافی ݙینہہ تھی ڳئن اپݨے تہاکوں ریڈ ٹائیگر دی اساں آف روڈنگ وی نہیں ݙکھائی، کیونکہ گرمی ہے پئی بھائی جان، گرمی دے اتے ٹٻیاں تے ونڄو نا مزید تیز گرمی لڳدی ہے، تے اس وجہ توں ایکوں چھکݨ تے دل نہیں کریندا، کیونکہ اے اوپن ہے پئی، اے ٹھڈے، مطلب موسم اور ٹھڈی پوزیشن وچ چلاوݨ واسطے ایندے تے مزہ آندا ہے، لیکن فی الحال نہیں سے چھکیندے بھائی جان، اے کھڑی راہوے۔ یار میں آہدا جے اینوں سفر کروں۔ او یار اتنی تتی ہوا ہے، اللہ دا بندہ مر پوسوں، جیڑھی گݙی اچ ٻہو اے سی نہ چلے، میرے کول تاں ٻیٹھا نہیں ونڄیندا۔ جݙاں ایندے تے ٻہسوں، اے سی کنوں ڈھیر فریج چلا ݙے۔ او بھائی جان، 43 ڈگری سینٹی گریڈ ٹمپریچر ہے، تتی ہوا لڳسی فل۔ او نہیں لڳدی ہا جی یار۔ خدا دا نام آ نا، صبر کیتا کر، کوئی ٹائم ہوندا، ہݨ توں گرمیاں دے وچ جرسی پاویں۔ یار اچھا میں چلائیساں۔ ہیں؟ میں چلائیساں۔ تے توں جو چلائیسیں ول ساکوں گرمی نہ لڳسی؟ تساں پچھلی سیٹ تے ٻہہ ڳئے، ٹھڈ آندی ہے۔ پچھلی سیٹ مری اچ۔ میں ݙٹھی ہوئی نا، میں آپ چلائی ہوئی ہے۔ اوئے پچھلی سیٹ مری اچ، اتھاں ٹھڈ آسی، اللہ دا بندہ، ایندا نہ کوئی اے سی ہے، اوپن ہے، اوپن بھائی جان صرف ٹھڈے موسم وچ۔ اے اوکوں کھڑݨ ݙے، اے آ چلائیسی۔ اوئے نہیں، نہیں، تیرا دماغ تے بس، اڳلی ڳل میں نہیں کریندا۔ او چیک کر۔ ہیں؟ اے 1200 روپے دا برش ہے صرف۔ اے کس کیتے؟ بلٹ کیتے، لیکن اساں اپݨے سرے 10 روپے دی کنگھی ݙیندے ہیں۔ واہ، واہ، واہ بھائی جان، بلٹ 1200 والے برش نال ایندی کنگھی تھیندی پئی ہے۔ امان، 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 جیندا رہسیں، جیندا رہسیں، مہر عدیل تیݙی زندگی دی خیر ہووے پئی۔ حیاتیاں، حیاتیاں۔ کیا بات ہے، تاں بھرا کوں کنگھیاں ݙیندا بیٹھا ہے۔ ہائے۔ اوئے چملا نہ مار۔ شوق دا کوئی مُل کنگھیاں ݙیندا بڑے بھرا کوں۔ اڳے اپݨے والاں کوں کائنی کنگھی ݙیندا، بھرا دی کنگھی ݙیندا۔ ہاں، ایہا کنگھی اپݨے والاں ہی مار۔ ہاں۔ بھرا جو سکا منے بھرا ہے تیرا۔ امان اوئے میݙا اللہ، ملکاں دا کتا ݙو ٹائم دھاندا ہے۔ جیڑھے اساں، ساکوں ہک ٹائم نہیں ملدا بھئی تاں دھاں گھنوں۔ ویسے ڳالھ تاں صحیح ہے مرو۔ مجنوں تیݙی بہیج ہے یو۔ ہیں؟ کنگھیاں ݙیندیاں پن، تیل ہی لاؤ چا تیل۔ ہاں، تیل ہی لاؤ چا، میں تاں مہندی کی مہندی لاؤ چا۔ سر تے گرمی کیتی ودا۔ ہاں، ہاں، گرمی کیتی، جوان کوں مہندی لاؤ چا، او ٻیٹھے ہی خوش ہی وے کنگھی دے اتے۔ قدرت دے شان ہن، ملکاں دے بابا کتے اڄ کل ݙیکھ، کنگھیاں پئے تھیندے ہن۔ صحیح ڳالھ، قدرت دے شان ہن۔ قدرت دے شان ہن، ساݙے سر تے خودوں وال کرے تے کݙوں کنگھی۔ چلو بھائی، چلو، چلو، واہ، کنگھی شنگھی کر کے سوہݨے پت کدھر جا رہے نے، ہیں؟ کولر، اے سی والے کولر تے۔ اچھا، امان، اوپ، اوپ۔ دڑکے نہ ݙے، واہ، دڑکے نہ ݙے، دڑکے۔ چا، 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 تھٻا چا پا، تھٻا چا پا، تھٻا چا پا۔ پاݨی کولوں ݙردے نا اصل۔ پاݨی کولوں ݙردے؟ اچھا، ایݙوں پاݨی کھڑا تھی۔ اچھا، او آہدا ہوسی میݙے پیر نہ خراب تھیون۔ پیر نہ خراب، سمجھا کر، جیڑھی ڳالھ ہے، ویلے منڈے دا کتا برانڈ ہے۔ یار، ویسے میکوں لڳدا ہے کہ نخرے ہوسن، لیکن ایݙے نخرے ہوسن، ایݙا میکوں پتہ کوئی نہیں۔ اڳے سݨدے ہاسے بھئی لوکاں دے، وݙیاں لوکاں دے کتے اے سی تے ٻہندے نے، واقعی بھائی جان ٻہندے نے۔ اے ڳالھ میں ایہا ہݨے ڳالھ کریندا کھڑا ہم بھرا کوں۔ میں کہ بابا، اے ڳالھ اساں سݨدے ہاسے، لیکن ساکوں آپ کوں کرݨی پئے ڳئی، لیکن اوندی مجبوری ہے، کیونکہ بھائی انہاں کتیاں کوں گرمی اتنی زیادہ لڳدی ہے، نہ تے مرݨ لڳ ویندن نا۔ بھائی جان، میں تے ایویں آہداں، کتے دے پیر خراب، ایݙوں پاݨی کوں نہیں آندا، اݙوں ہے۔ ہاں، ہاں۔ ایکوں جتی گھنو۔ جتی کوئی تکڑی ہونی چاہیے، کوئی برانڈڈ جتی ہونی چاہیے۔ برانڈڈ، ایویں ڳالھ ہے۔ اوئے کھڑے کوئی 60، 65 ہزار روپے دی آوے۔ ہیں؟ چار جراباں گھدیو، چار جتے جوڑے گھدیو، ہک یار شام کوں۔ آپس دی ڳالھ ہے، نہیں تیں کرے جراباں گھدیاں۔ اساں تاں پاتے کرے ݙٹھے کرے جراباں ہوندیاں کیا ہن؟ ہاں بابا، کتے پیندے پن۔ کتے جراباں پیندے پن بھائی۔ نہانے دھونے کے بعد وہ بالکل ایکٹیو ہو چکا ہے، کولر چل چکا ہے، اب یہ فریش ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ ٹھڈی ہوا ایݙے ݙیکھو، پاݨی چوندا کھڑے نال چس۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ٹھڈی ہوا۔ واللہ باخدا گرمیاں دے وچ جلے ایندی ٹھڈی ہوا سینے تے پوندی ہے، چہرے تے پوندی ہے نا، واللہ کہیں میں آہدا کہ میݙے دماغ اچ نہ کوئی، دل آہدے کوئی وݙا سارا الفاظ گھن کے آواں جیڑھا ایندا شکریہ ادا کراں، کیونکہ ایندی ٹھڈی ہوا نا گرمیاں اچ میں سمجھو کہیں نعمت توں کم کائنی۔ واللہ استاد حالے جیڑھا نا ایکوں سیٹ کریندا ٻیٹھے، لیکن ہݨ ٹھڈی ہوا ایندی آوݨا شروع تھی چکی ہے اور ایندا سامݨے میٹر لڳا کھڑا ہے 7.57، اے کرنٹ گھندا کھڑا ہے۔ مطلب اس ٹائم کوئی مسئلہ نہیں، جتنا مرضی گھنے، لیکن ٹھنڈی ہوا ہونی چاہیدی ہے، کیونکہ ایندی ٹھڈی ہوا دے بغیر گرمیاں تے بھائی جان کوئی گزارا کائنی۔ سدھی جیڑھی ڳالھ ہے پئی، ٻاہروں ونڄو، ایویں ہاں نہ نکل کے تے ایویں تلی تے آوݨ پئے ویندے۔ ساݙے کول اتنا ٹمپریچر ہے۔ تہاݙے علاقے دا میکوں نہیں پتہ، ساݙا علاقہ جیڑھا نا تقریباً پاکستان دے گرم ترین علاقیاں دے وچ شامل ہے پیا۔ تے اس وجہ توں بھائی جان اساں تہاکوں ویڈیو اچ کھلدے ہسدے نظر آنے ہیں، لیکن وچوں وچوں جیڑھی ساݙی حالت تھئی ودی ہے نا، ساکوں پتہ ہوندا ہے پیا۔ واللہ میݙا ݙوجھی تریجھی ݙیہاڑے ولاگ بݨاوݨ تے دل نہیں کریندا، اوندی ریزن صرف گرمی ہے پئی، ٹھیک ہے؟ مطلب جوں ہی گھر تے ٻاہر نکلدے ہیں نا، سارا سکرپٹ جیڑھا تیار کیتی ودے نا دماغ، او نکل ویندا ہے، کیونکہ ڈور دے اندر ہݨ میں سارا ولاگ تاں اندر نہیں بݨا سڳدا، مطلب کمرے دے اندر۔ ٻاہروں نکلساں تاں کوئی ولاگ بݨسی، ٻاہروں نکلساں شغل میلہ لڳسی، اندر ہݨ سارا شغل میلہ تھوڑی نہ لڳدا ہے۔ تاں بس ایہا مجبوری ہوندی ہے مرشد۔ چلو کوئی نہیں، اپݨا ولاگ بعد کنٹینیو کرینے، فی الحال اتھاں ٻہنے لحظہ ریسٹ کرینے، جلے دماغ دی بتی نارمل تھی ویسی، ولا ٻاہروں ڄلدے ولاگ کنٹینیو کرینے۔ حالے لحظہ ایندی چس چا گھنوں۔ اوئے گرمی دے وچ گرم گرم چائے۔ سر درد اللہ دا بندہ ٹھیک ہوندی ہے۔ اوئے گرمی وچ گرم چائے بڑا ٹھڈی چیز، کوئی ٹھڈی لسی ہووے آ۔ بھائی جان، تساں سویر دی آلس کیتی ٻیٹھے ہو، ولاگ توں چھٹی تھیندے پئی ڳل، میں علی کوں جلدی جلدی چاہ بݨاواں۔ او یار، ایندے چ گرمیاں چ ستوں چلدا ہے، قلفہ چلدا ہے، کوئی ٹھڈی شے چلدی ہے، تساں گرم ہی گرم چائے۔ چاہ پی، انشاءاللہ ݙیکھیں دماغ۔ ہیں؟ اچھا، اتھے پیندے تاں ٹھیک ہے۔ اچھا، وت چاہ گھندے، وت چاہ گھندے، ول توں تے میں ادھی ادھی کریسوں، ہیں؟ اوکے۔ سامان کوں ݙتی وچ آئے؟ اچھا، کوئی نہ۔ او رنگ کالا۔ ویسے گرمی کوں آہدے نی سرائیکی چ آہدے نے گرمی مریندی ہے۔ اس ویلے گرمی چ گرم چائے۔ ویور، ایک دم موسم تھئے ٹھنڈا، بھرا تہاݙے نے سوٹ چینج کر گھدا ہے، کیونکہ تہاݙے بھرا کوں کالا کلر ڈھیر پھبدا ہے، ول اس وجہ توں چٹا سوٹ لا کے کالا چا پاتے سے۔ چٹا، اے کالا بدل بݨیا کھڑے، ݙر ہی لڳدے باقی۔ کالا سوٹ کریندا چساں، کالا سوٹ کریندا چساں، گورے بدن تے قسم خدا دی کر ݙیندا ہے مساں، کالا سوٹ کریندا چساں، کالا سوٹ کریندا چساں۔ بدل سبحان اللہ بݨا کھڑے تے کالے کپڑے دے پتہ نہیں کڑ کڑ ݙر تھیندا ہے۔ اے اللہ خیر کرے، جتھاں ساݙی لکھی ہے نا، اتھ ساکوں موت آوݨی ہے، ٹھیک ہے؟ کوئی انسان، کوئی چیز تب تک جان نہیں گھن سڳدی، کہیں انسان دی، کہیں جانور دی، جب تک اللہ دا حکم نہ تھیوے۔ جیڑھی رات قبر دے وچ، او ٻاہر کینی۔ اس چیز توں ݙرے نہ کرو۔ یار ݙرے کیا کرو، جیڑھی موت ہے، جیڑھی آوݨی حق حلال دی آوݨی، حرام دی تاں نہ ونڄ مرو۔ بھائی، مرے ہݨ بجلی، مطلب اے تاں کائنی بھئی تھوڑا تھوڑا بدل بݨیا کھڑا، تیکوں لڳدا بھئی بدل تے بجلی ڈھے پوسی۔ اے بجلی والا بدل نہیں، او کالا بدل ہوندا ہے۔ شامی بارش آندی ݙیکھ کے کڑکݨ ہوندی ہے۔ چلو یار، جلے شامی بارش آسی نا، ولا دی ولا ݙیکھسوں۔ اپݨے کن بند کر گھنو، میں گانا سݨیندا پیا۔ کن بند کر گھنو، جیڑھے کیڑے میڑے کڈھ گھنو، نہ تاں میں کڈھ ݙینا۔ سݨاواں؟ ہاں، سݨا۔ ہو تیݙی راہ بھلیندے۔ بس کر، اے ݙیکھ۔ او بھڄ ویندے ݙیکھ اپݨے ویڈیو وچوں۔ یار، میں تاں پہلے خدا دا ناں منیا کر، آئندہ توں میݙے ولاگ وچ گانا ڳایا تے میݙے ویوراں نے چینل کوں ان سبسکرائب کرݨے تے میں تیݙی توݨی لا ݙیوݨی ہے۔ ہاں، ڳالھ ہے سدھی۔ میں کجھ نہیں ݙیندا، میں چپ کر نہیں ٻیٹھا۔ اچھا، اڄ کل ویور تہاݙے سامݨے عید دیاں چھٹیاں چلدیاں پئن اور ساݙے گھر نا عید دے چھٹیاں دی وجہ توں اتنے زیادہ ویورز آندے پئن، اتنا زیادہ رش ہے پیا، ساری ݙیہاڑ ویورز ٻہوں زیادہ آندن۔ مطلب ساݙا سیکیورٹی گارڈ جیڑھا نا ہر ویلے گیٹ دے اتے کھڑے تھیا، بس دروازہ کھلیندا پئے، بند کریندا پئے، اور ساری ݙیہاڑ ویورز جیڑھا نا رش کر کے کھڑے تھئے۔ اڄ دی ݙیہاڑ وچ کافی سارے ویوراں کوں ملیا، تقریباً کتنے کوں ملے ہوسن؟ کم سے کم 40، 50 تاں آئی پیا۔ 40، 50 ویورز ہن جنہاں کوں مل چکے ہیں۔ ہݨ تاں اساں تہاݙے سامݨے ولاگ ہی بݨاوݨے سے، ساݙے ور گھر نہیں سے ٻہہ سڳدے۔ اگر ساݙے ور گھر ٻہسوں نا تے ول ساݙا ولاگ نہیں پورا تھیندا۔ تے اس وجہ توں اساں چپ چپاتی گݙی چھکی ہے، گݙی چھک کے اساں ویندے پئے اپݨا ولاگ کمپلیٹ کرݨ۔ اور ݙوجھی ڳالھ، کافی سارے ویور میرے کولوں پچھی پئے ہوندن، شہزاد بھائی، اساں تہاݙے کولوں یوٹیوب the channel بݨواوݨا چاہنے ہیں، یو کے اکاؤنٹ بݨواوݨا چاہنے ہیں، فیس بک the page بݨواوݨا چاہنے ہیں، اور اس دی کتنی فیس ہے پئی؟ بھائی جان، فیس تاں جیڑھا نا بندہ سوشل میڈیا تے اوپن کرݨا مناسب نہیں لڳدا۔ اور کافی میرے کول اے وی پچھی پئے ہوندن کہ شہزاد بھائی، اساں تہاݙے کول پروموشن کرواوݨی ہے، تاں بھائی جان، پروموشن دے وی تساں کروا سڳدے وے ساݙے کولوں۔ باقی ایندا ریٹ جیڑھا نا، فیس جیڑھی ہے، سوشل میڈیا تے اوپن نہیں سے کر سڳدے۔ تساں ساݙے نال انسٹاگرام تے رابطہ کیتا کرو، اور اگر نزدیک دے ہیوے تاں تساں ساݙے گھر آ ونڄو اور اساں تہاکوں اکاؤنٹ بݨا ݙیسوں، لیکن فیس ہوسی پئی، فری کوئی نا۔ ڳالھ سدھی تے کھری۔ گھنٹہ پہلے نا میکوں میرے ٹھیکیدار دی کال آئی کہ شہزاد بھائی، میرے کولوں اڄ نا ڈیرے دے اتے لازمی چکر لوائے۔ میں کہ کیوں؟ آکھے بھائی جان، بڑا ضروری کم ہے پیا، ضروری ڈسکشن کرݨی ہے۔ چلو بھائی جان، میں کہ ٹھیک ہے، آندا پیاں۔ ڈیرے تے پہنچے کھڑے ہیں جناب، ایݙوں تاں بالکل چٹا چٹا جیڑھا ٹائل ہے او چمکدی پئی ہے، اور ایݙوں ٹائل واسطے جیڑھی نا جگہ بالکل ریڈی تھئی پئی۔ اڄ تازہ ایندے اتے سیمنٹ لڳا پئے۔ اور ٹھیکیدار ݙیہدے ہیں بھئی کیڑھے روم دے وچ ہے پیا، ایݙوں ݙیہدے ہیں اس روم دے وچ۔ اتھاں تاں کتھائیں کوئی نظر کوئی نہیں آندا پیا، شاید واش روم دے وچ نہ ٻیٹھا ہووے۔ اوہو، اتھاں وی کوئی کائنی، سرکل واش روم ہے، ریت مٹی بڑی ہے پئی۔ اور ایݙوں بیک سائیڈ توں ݙیہدے ہیں، اتھاں وی کوئی نظر کوئی نہیں آندا پیا۔ ٹھیکیدار ساݙا ڳیا کتھاں؟ ساکوں سݙ کے نظر نہیں آندا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، سلواراں کائنی نے اوئے۔ ایں روم دے وچ ہی کوئی کائنی۔ ٹھیکیدار ساکوں سݙ کے ساکوں روم دے وچ نظر نہیں آندا پیا یار، کݙے ڳئے ٹھیکیدار؟ اوئے، ایݙوں تاں شان علی کھڑا تھیا ساݙا، شان علی، اوکے، لیکن شان علی نہیں، ساکوں ٹھیکیدار کوں ملݨا ہے۔ اس روم دے وچ چیک کرو۔ باقی چھوڑو، تساں ساݙے روماں دی فنشنگ چیک کرو، کتنے خوبصورت بݨی پئی ہے۔ آئے، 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 آئے۔ اتھاں وی کوئی نہیں ٹھیکیدار۔ ٹھیکیدار ڳیا کݙے یار؟ سارے واش روم تے سارے شاپر کٹھے تھئے پئن۔ چیک کر، ہلا، ہلا، بھائی جان، خرچے تھیندے پئن، چرچے تھیندے پئن۔ اتلے پورشن تے ڄلدے، اتھاں ڄل کے ݙیہدے ساݙا ٹھیکیدار صاحب کدھر ڳیا ہے بھائی جان؟ اوہو، اتھاں وی بالکل صفائی ستھرائی کر ݙتی ڳئی ہے، فنشنگ کر ݙتی ڳئی، اتھاں وی ٹائل لڳ ویسی۔ اور اتھاں وی ٹھیکیدار ساکوں نظر نہیں آندا پیا۔ ٹھیکیدار صاحب ادھر بھی نظر نہیں آ رہا، ٹھیکیدار صاحب ادھر بھی نظر نہیں آ رہا۔ ٹھیکیدار ہمیں نظر کہاں پہ آئے گا یار؟ ٹھیکیدار تو ہمارے ساتھ چھپن چھپائی کھیل رہا ہے۔ ٹھیکیدار صاحب نہیں ہے، ادھر بھی نہیں ہے، ادھر بھی نہیں ہے۔ اوئے ہوئے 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 ہوئے، ادھر بھی ٹھیکیدار صاحب نہیں ہے۔ ٹھیکیدار صاحب چھپن چھپائی کھیلے جا رہا ہے ہمارے ساتھ، نظر نہیں آ رہا یار، کدھر ہے ٹھیکیدار صاحب؟ ٹھیکیدار، ٹھیکیدار صاحب، کھڑو اتھاں چیک کرے نے، ادھر بھی کوئی نہیں ہے یار۔ میں کون آکھیا سی میں ڈیرے تے تیرا ویٹ کریندا ٻیٹھاں، اتھاں کوئی نہیں۔ پتہ نہیں شاید اس واش روم دے وچ نہ ٻیٹھا ہووے۔ چپ کر کے اس واش روم دے وچ ونڄ کے ݙیہدے ہیں، سرپرائز ݙینے ایکوں۔ ٹھیکیدار صاحب، ٹھیکیدار صاحب اتھے کوئی نہیں، واش روم وچ ساری ریت مٹی ہے پئی۔ چلو کوئی ڳالھ نہیں، لبھ لینے آں، اسی وی لبھ لینے آں۔ ساݙے نال چھپن چھپائی کھیݙ رہیا نا ٹھیکیدار، اسی وی لبھ لینے آں، کوئی مسئلہ نہیں ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ آ جا، آ جا، آ جا۔ ہاں، ان میں کہیں پہ ہوگا، اس کے اندر ہوگا کہیں۔ ٹھیکیدار صاحب باہر آ جائیں، ٹھیکیدار صاحب۔ ٹھیکیدار صاحب کدھر گئے ہو ٹھیکیدار صاحب؟ کہیں نظر نہیں آ رہے ہمیں۔ چھپن چھپائیاں کھیل رہے ہو ہمارے ساتھ ٹھیکیدار صاحب؟ ہیں؟ ادھر بھی نہیں ہے، اس کے اندر بھی نہیں ہے۔ یار ٹھیکیدار ہے کدھر؟ ہمیں کہتا ہے کہ میں ویٹ کر رہا ہوں آپ کا، ادھر کہیں بھی نظر نہیں آ رہا ہمیں، کسی بھی کوٹھی کے اندر نظر نہیں آ رہا۔ کدھر گیا یار ٹھیکیدار؟ ہیں؟ رکو، اس کو کال کرتے ہیں کہ ہمیں بلوا کر آپ ہمیں نظر نہیں آ رہے ہو، یہ تو زیادتی ہے نا جی۔ ہمیں پھر اگر آپ نے ملنا ہی نہیں تھا تو ہمیں کال کیوں کی تھی آپ نے؟ چلو کوئی بات نہیں، نیچے چلتے ہیں۔ حالے میں ایویں صحن اچ ݙیہدا پیام تے سامݨے ݙٹھم تاں گیٹ آلے پاسوں ٹھیکیدار صاحب فون سݨدے آندن۔ میکوں لڳیا کہیں گرل فرینڈ the phone سݨدا ودے، جس وجہ توں اے اتھاں ٻیٹھا کوئی نہیں، کہیں چلا ڳئے۔ تاں ول اتھاں میکوں جیڑھا نا ویڈیو the voice over کرݨا پئے ڳیا، کیونکہ جیڑھا میݙا اوریجنل ویڈیو کلپ ہئی نا، اوندی وائس ریکارڈ نہیں تھی۔ پتہ نہیں کیا مسئلہ چلدا پیا اڄ کل نا۔ ویڈیو دا نا آڈیو ریکارڈ نہیں تھیندا بعض کلپ دے وچ۔ تاں آ ڳئے ٹھیکیدار، میں ایکوں ملیا، میں پچھیا، میں کہیا صحیح صحیح ݙساؤ، تساں اپݨی گرل فرینڈ نال فون تے لڳے ودے وے، کیݙے لڳے ڳئے وے؟ اوں آکھیا نہیں شہزاد بھائی، قسم نال میں جیڑھا نا ہک ضروری کم ہئی پیا، اݙے چلا ڳیاں۔ اوں آکھیا میں کوئی لکیا تھوڑی نہ ودا ہامی۔ تاں چلو میں کہیا چھوڑو اس ڳالھ کوں، عید ملوں، عید دیاں مبارکاں ݙتیم، قربانی دیاں مبارکاں ݙتیم، نال انہاں دا کزن آیا ودے، ایکوں ملیا میں۔ اس توں بعد ایݙوں عدیل آ ڳئے، علی آ ڳئے۔ پہلے جیڑھا نا ٹھیکیدار صاحب کوں عید ملن، عید مل کے اس توں بعد عید قربانی دیاں مبارکاں ݙتین۔ تاں اتنی ہالے ڳالھ کریندے کھڑے ہاسے کہ ایݙوں ٹھیکیدار دا چھوٹا بھائی آ ڳئے، جنہیں ساݙے ڈیرے دے وچ ٹائل لائی ہے۔ جتنی میرے ڈیرے دے وچ ٹائل لڳی ہوئی، ٹوٹل ہی ٹھیکیدار دے چھوٹے بھائی نے لائی ہے، کیونکہ سارا ٹائل دا کم کریندا ہے۔ ول میں آکھیا جی ٹھیکیدار صاحب، تہاݙی میکوں صبح صبح کال آئی پئی کہ شہزاد بھائی میکوں لازمی ڈیرے دے اتے ٹائم ݙے، بڑا ضروری کم ہے پیا، میرا نقصان تھیندا پیا۔ میں پچھیا کیا نقصان تھیندا پیا؟ ول انہاں میکوں آکھیا کہ شہزاد بھائی ڈیرے دا جیڑھا ماربل دا یا سامان ہے پیا، مٹیریل نا، او مک چکا ہے، او میکوں جیڑھا ڄل کے نا تساں گھن ݙیو ملتان دے وچوں، تاکہ جیڑھا میݙا اے کم رکا پئے، اے رکے نہ، اے چلدا راہوے، مزدوراں دی مزدوری میکوں جیبوں نہ پووے۔ تاں میں آکھیا چلو انج کرینے کہ کل آپاں ملتان ڄلدے، اتھوں ونڄ کے سارا سامان گھن آنے۔ اوں آکھیا نہیں بھائی، تساں کل آلا سامان تاں چلو ملتانوں گھنسوں، باقی اڄ دا جیڑھا میݙے مزدور ویلے ٻیٹھن تاں نا، انہاں دی مزدوری میکوں جیبوں پوندی پئی ہے، تہاݙی مہربانی، تھوڑا بڑا سامان اڄ دا گھن کے ݙیو تاکہ اڄ دی جیڑھی چال ہے او رکے نہیں۔ تہاݙی کوئی ٹینشن نہ ہوسی، ساری ٹینشن میݙی ہوسی، ڄلو تے میکوں گھن ݙیو۔ آ چکے ہیں جناب ہک خوبصورت جئی ماربل فیکٹری۔ آئے ہائے ہائے، سامݨے ݙیکھو زبردست جیاں ٹائلاں پئیاں تھیاں، اور اے لاٹ دا مال ہے سائیں۔ واہ جی واہ، لاٹ دا مال ساکوں میلی سستا ویسی نا، کیا بات ہے۔ ایندے چوں بھائی جان سلیکٹ کرو، تساں آپ وی مشورہ ݙیو انہاں چوں کیڑھی بیسٹ ہے۔ اے گھنی کس کیتے اساں؟ اے کچناں دے فرشاں اچ۔ ساݙے ڈیرے دے ٻاہر ݙو کچن ہن پئے، اور ݙوہائیں دے اساں ٹائل گھننی سے تاکہ انہاں دا جیڑھا کچن دا کم ہے او نہ رکے، چال چلدی راہوے۔ باقی سامان اساں ملتانوں گھن گھنسوں۔ لیکن اتھے وی ٹائلاں ہن تاں سوہݨیاں سوہݨیاں یار، رکھی ٻاہروں پئن، کیئر کائنی، لیکن سوہݨیاں ہن۔ لاٹ دا ہے نا، ول اتنی جگہ کونی انہاں کول رکھݨ دی اندر دکان ہے شہر۔ ہاں، چلو اچھا جی، سلیکٹ کرو بس، بسم اللہ کرو۔ اساں تہاݙے نال کھڑے ہیں اتھے۔ ویسے سامݨے اے وی جیڑھا پئے تھیا نا ڈیزائن ہے سوہݨا، ویسے ڈیسنٹ لواوݨا ہے۔ ڈیسنٹ لاوݨا ہے، ذرا ہے میٹ، لیکن ݙیہدے ہیں نا جیڑھا کوئی ساکوں او چاہیدی ہے جیڑھی پوری وی تھی ونڄے ساݙی۔ ہاں، ساݙی پیمائش۔ اساں وی اور آف کیمرہ ذرا ہک ٻئے نال او کر گھنوں حال، ول تہاکوں ݙسینے کیڑھی سلیکٹ کیتی سے۔ ہک نرم ہے نا، تھوڑی جئی بندہ تلکے سے مزہ آوے۔ ہیں؟ تلکے تے مزہ آ ونڄے۔ اتنی لاجک سمجھ نہیں آئی۔ چاہ شاہ بندہ پکیندا کھڑا ہووے نا، اصل تے ویور کنوارا ہے نا، جیڑھا بندہ کنوارا ہوندا نا، اوندے دماغ اچ تلکݨ تلکاوݨ زیادہ رہ ویندے۔ جیلے شادی شدہ تھی ویندا نا بندہ، ول اوندا دماغ اچ اے چیزاں نکل ویندن۔ تے اے آہستہ آہستہ انہاں دی شادی تھئی نا، ہر شے نکل ویسی انہاں دے دماغ اچوں۔ اساں ہݨ ایں پروسیس اچ گزر چکے نا، ساکوں پتہ ہے۔ جیڑھے تساں شادی شدہ ہوئے تاں سمجھی ٻیٹھے ہوسو ڳالھ کوں۔ فائنلی ویور تقریباً 10 منٹ سرچنگ کرݨ دے بعد اساں ہک اے والی سلیکٹ کیتی کھڑے ہیں، ہک کچن دے وچ، ݙوجھے کچن وچ اے والی سلیکٹ کیتی کھڑے ہیں۔ اے بھائی جان، ایندا کیا فائدہ ہے پیا؟ ہک تاں امپورٹڈ ہے۔ ٹھیک ہے۔ ݙوجھا ہے ذرا میلی سستی ویسی۔ اوکے۔ اور اے ݙوجھا میٹ دے وچ وی بندہ میٹ ہے، کچن دے سلپ نہ تھیسی۔ آئل وغیرہ ڈھاندا نا کچن تے سلپنگ نہیں تھیندی، تے میٹ ہے۔ ہاں، کیونکہ کچن تہاکوں پتہ ہر ویلے پاݨی وی ڈھاندا رہندا ہے، نالے کھاوݨ پیوݨ دی اشیاء وی ڈھاندیاں رہندین۔ اس وجہ سلپنگ ہوندی، ڈھاݨ دا بڑا خطرہ ہوندا ہے۔ لیکن اے چیز ݙیکھو نا، تھوڑی کھردری کھردری ہے پئی، ایندے نال بندہ ڈھاندا نہیں، پکڑ بݨی رہسی۔ اوکے کرو بھائی جان، اے تساں ول آپ لوڈ کروا ونڄائے۔ بس ساݙی طرفوں اوکے تھی ڳئی ہے۔ اوکے تھی ڳئی، سویرے اساں چوا سلپنگ نہ تھیسی، لیکن میکوں چیک کرݨ ݙیو۔ تل میں بھکا کے ݙیہداں، اگر ترٹ ڳئے تے ول گھندے۔ لکھ لعنت ہے تیݙے مشورے تے اور تیݙے آئیڈیا تے۔ پیسے جو بھرنے نہ لڳا۔ سلپنگ دا آکھا سے، تروڑݨ دا تھوڑی آکھا سے، توں ایندے تے سلپ مار کے ݙکھا۔ توں تروڑ، توں تروڑ، نہیں نہیں، توں تروڑ، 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 ایندے پیسے آپ بھریسیں اور ساݙی طرفوں کوئی گارنٹی کائنا ہوسی۔ استاد پیسے نہیں، ایندے کولوں گھنسیں، ٹھیک ہے؟ پیسے گھنسیں ایندے۔ پیسہ گھنݨا جیلے لڳا پیا تاں گھنݨا تے فری دی کسے کائنی ہوندی۔ جی۔ ٻیا بھائی جان، چاہ شاہ پی لو۔ چل رکھا، رکھا۔ آؤ جی، مجھے ڄلو۔ اے ہک ساݙا کم فائنل تھی ڳیا۔ ہݨ اساں ڄلدے پئے ہیں شہر دی طرف اور اتھاں ونڄ کے نا ہک گݙی اساں کرواوݨی سے رینٹ دے اتے۔ اساݙی جیڑھی گھر جیپ کھڑی ہے تے نا ریڈ ٹائیگر، ایکوں اساں پہنچاوݨا سے ملتان، اور ملتان دے وچ جیڑھا سارا سامان آوݨا ڈیرے دا، او اوندے تے واپس لوڈ کر کے آوݨا سے۔ تاں تساں سوچیسو بھئی جیپ ایندی ملتان کیوں ویندی پئی ہے؟ بھائی جان، اساݙی جیڑھے بندے نال جیپ جیندے کولوں گھدی ہاسے، تاں اوندے نال سودا انج تھیا ہئی کہ اساں اوندی جیپ دا جیڑھا انجن ہوسی نا، او اوکوں ݙے ݙیسوں، کیونکہ اساں اوکوں ٻئی جیپ گھن کے ݙیوݨی ہے، وݙی جیپ۔ او ساݙی آلی جیپ وچ انجن کڈھ کے اپݨے آلی جیپ وچ رکھسی، اور اساں اپݨے آلی جیپ دے وچ انجن جیڑھا نا نواں گھنسوں، نواں گھن کے تے او رکھویسوں۔ ویسے وی اے جیڑھا انجن ہے نا، اے ٻہوں زیادہ فیول یوز کریندے، اور ساݙے کول ایندا فیول کنزمپشن جیڑھی نا او پوری نہیں تھیندی۔ اساں ماڑے بندے ہیں بھائی جان، او ارباں پتی لوگ ہن پئے، او بھر سڳدن۔ تے اس وجہ توں نا ڄل کے وݙا کوئی ٹرک یا کوئی وݙی گݙی رینٹ تے کروینے ہیں تاکہ جیڑھی ساݙی گݙی ہے او ملتان پہنچے۔ باقی جیڑھا حال وال ہوسی تساں نال نال ݙیہدے ڄلائے۔ میں کہیا تہاکوں ݙس ݙیواں بھئی ویندے کݙے پئے ہیں، کیونکہ ویور میکوں آہدن شہزاد بھائی تساں بعض ٹائم ݙسیندے نہیں وے، اساں ایویں تہاݙی ویڈیو ݙٹھی رہنے ہیں بھئی پتہ نہیں کݙے ویندے پئن، تے اس وجہ توں پہلے ݙسایا کرو۔ ویسے مجال ہے پہلے ݙسا ݙتا ہے۔ آؤ جی، پہنچ چکے رینٹ والیاں گڈیاں تے۔ السلام علیکم چاچا جی، ویڈیو بݨاواں، مسئلہ تاں نہیں؟ نیٹ تے چڑھیسوں چاچے کوں، مشہور کریندے پئے۔ السلام علیکم سائیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ فٹ ہو؟ سر، ساکوں گݙی چاہیدی ہے، او ساݙی جیپ پہنچاوݨی ہے۔ میں ہݨ پتہ کرنا گݙی دا۔ جی ہاں۔ پتہ کر، مطلب، ہاں، پتہ کرو، پتہ کر کے لو تے او بانے والا اتھاں۔ او میں پتہ کر کے۔ اچھا، پتہ کرو۔ اے چاچا ڈرائیور جیڑھا نا ساݙے چوک منڈے دا کافی سینئر ڈرائیور ہے۔ سائیں بسم اللہ۔ کیا حال ہے؟ ول ایندے ذمے لایا سے، کݙوں نہ کݙوں ارینج کر کے ساکوں ݙسیسی اور ڈیل ڈن کرویسی۔ او بسم اللہ، ایݙوں میݙا یار صاف ستھرے پنجاب والا آ ڳئے۔ اچھا یار، پتہ ہے کیا؟ لوگ نا وݙے وݙے افسراں کوں سلوٹ مریندن تے میں بندہ جیڑھا نا صاف ستھرے والے کوں سلوٹ مرینا۔ واللہ با خدا تساں عید والی ݙیہاڑ چھٹی نہیں کیتی، کیونکہ ݙیکھو ویور، ہر بندہ عید والی ݙیہاڑ اپݨے گھر قربانی اپݨے ٻالاں ٻچاں نال کریندا ودا ہے، لیکن صاف ستھرا پنجاب والے اے ساری ݙیہاڑ، ساری رات انہاں نے شہراں کوں صاف کیتا ہے اور اپݨی عید جیڑھا نا او میں سمجھو کم وچ گزاری ہے۔ تے اس وجہ تہاکوں بھائی جان سلیوٹ ہے میں طرفوں۔ اللہ عزت ݙیوے۔ ہاں، سی ایم کو، سی ایم پنجاب نے تو یہ سارا مطلب نظام کیا ہوا ہے نا، اور سی ایم پنجاب کو بھی سلیوٹ، کریڈٹ سارا جاتا سی ایم پنجاب کو ہے جی ہمارا۔ بہت شکریہ جی، اللہ خوش رکھے، thank you. اللہ خیر کرے، مل ویسی اللہ دے حکم۔ او کݙݨ ملسی؟ کل مل ویسی؟ کل انشاءاللہ امید تے ہے مل ویسی۔ امید کریندے پئے انشاءاللہ۔ چلو میرا نمبر تہاݙے کول ہے پیا، تساں میں کال کرنی ہے، جلے واپس والی کال ونڄے تساں میرے نال رابطہ کر گھننا ہے۔ ٹھیک ہو گیا؟ اور اگر اݙوں آوݨ والی ورائٹی ہووے، کوئی تہاݙے دماغ وچ آوݨ والی کر گھنسوں انشاءاللہ۔ اے تہاݙے ذمے ول۔ ہݨ تہاݙے ذمے، اساں تہاݙا ویٹ کریندے رہ ڳئے، توں بعد ہݨ تساں ساکوں ݙسݨا ہے۔ اساں اس ٹائم ریڈی تھی ویسوں۔ اوکے جی۔ ٹھیک تھی ڳیا؟ بالکل۔ بہت مہربانی جی، شکریہ۔ اے ساݙی ڳل فائنل تھی ڳئی۔ ہݨ باقی جلے میݙی جیپ پہنچدی پئی، سامان آپاں جل کے ملتانوں گھن گھندے۔ واپسی اتے پچھے اس گݙی دے اتے لݙا چھوڑیسوں۔ ݙوجھی وار تہاݙا سارا سامان مل ویسی اور کتنے ݙینہہ وار ڈیرا فائنل کریسو؟ ہک ہفتہ۔ ہک ہفتہ؟ پکی ڳالھ ہے؟ ڈن۔ اوکے بھائی جان، شکریہ۔ ول انشاءاللہ ملاقات تھیندی۔ اوکے، اللہ دی امان۔ حکم، بھائی میرے پاس ہے، کہتا ہے مجھے ولاگ میں لے لو۔ میں نے کہا حکم، ابھی چپ کھڑا ہے، کچھ بولو بھی تو سہی نا ولاگ میں۔ ٻول وی سہی کوئی ڳالھ، اللہ دا بندہ۔ کچھ بولو میرے ویورز کو، آپ میرے شہر کے ہو، میرے بارے میں کیا پسند کرتے ہو؟ میں اچھا بندہ ہوں، برا بندہ ہوں، کچھ تو بتاؤ۔ اچھے بندے ہیں۔ اچھا بندہ ہوں؟ اچھا، پھر مجھے کچھ کھلا پلا دو۔ آ جاؤ۔ آ جاؤں؟ پکی بات ہے؟ پکی بات ہے؟ کیا کھلاؤ گے؟ جو کہیں۔ چل بس، بہت شکریہ، آپ نے کہہ دیا، بہت ہے، thank you. بھائی، کیمرہ مین دی کال آئی پئی، اساں اݙے تے آئے ودے تے اوکوں چئی ڄلو میں دادا۔ اچھا؟ جی ہاں۔ اݙے تے تاں پہنچ ڳئے، میں ہک منٹ وچ وچ پہنچ ڳئے۔ پتہ ہے۔ او جی، ہک کھڑا وے، ہک کھڑا وے، ہک کھڑا وے۔ آؤ جی، محترم کیمرہ مین، ساݙی ٹیم دا بدمعاش، ساݙی ٹیم وچ رولے پاوݨ والا۔ انٹر کر کے نو اے نہ ہووے کوئی مخبری کرے۔ ساݙی ٹیم دا چٻل ترین بندہ۔ ساݙی گݙی حاضر تھی ڳئے۔ ہݨ اے ڳالھ میں تاں نہیں آہدا، لیکن اے آہدا کہ رولے پاوݨ والا، رولے پاوݨ والا ساݙی ٹیم دا سب توں رولے پاوݨ والا بندہ ساݙا اے اسد کلاچی وے پیا۔ آؤ جی، عید مبارکاں۔ اسد اکبر والا آندا وے۔ مبارک۔ ہیں؟ خیر مبارک، عید کیویں گزری ہے؟ عید الحمدللہ بہترین گزری ہے جی۔ کیا قربانی آئی پئی اپݨی؟ اچھا۔ اچھا، ماشاءاللہ، ساݙا کٹا آئی پیا، الحمدللہ، اللہ پاک تہاݙی قربانی منظور کرے اور اللہ پاک ساݙی وی قربانی قبول و منظور فرماوے۔ بالکل، پچھا اپݨی عید کیویں گزری ہے؟ خیر کیتا۔ پچھو، ولاگ کن وی ݙٹھا؟ ساݙی عید تقریباً سانبھ کے گزری ہے اور ساری ݙیہاڑ بےعزتی تھیندی رہ ڳئی۔ ابو نے میݙی بےعزتی اتنی ٹکا کے کیتی ہے اور اس توں بعد رضوانی کوں عید آلی ݙیہاڑ تھپڑ پے ڳئے۔ اوئے بھائی دی پاروں پئے نی۔ اوئے استاد دی پاروں۔ ہاں، ساݙی عید ویسے نا بڑی اس واری خراب تھئی ہے۔ ویور، تساں تاں ولاگ ݙٹھا ہوسی، ابو نے ساݙے اور میری تاں بےعزتی کیتی اور اس توں بعد رضوان نے جیڑھا تھپڑ پائے نا، آیا، توں تاں ݙیہدا بیٹھا میں۔ اتھائیں گوشت بݨاندے بیٹھے۔ اچھا، ٹھیک، ابو ماریا کیویں؟ تھپڑ کیوں مارے سو؟ جان، جیڑھا تھپڑ مار تے میں کٹے کوں مار تے کھلائنا۔ ہاں، نہ، نہ، میں کو نہ مار، میں کو نہ مار، ویسے منہ نال ݙس۔ یار، منہ نال ݙساں، میݙی ڳالھ سݨ، تھوڑا جیہا تے سمجھا۔ نہ، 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 نہیں، میں نہیں۔ او بھائی، میں سمجھ ڳیا، میں سمجھ ڳیا، سمجھ ڳیا۔ برو، یار، توں منہ نال ݙس، ہتھ نال نہیں۔ میݙی ڳالھ، یار، میݙی ہݨ ہتھ الارنا، ویڈیو ݙسݨا نہیں ݙسݨا۔ ہاں، ٹچ نہ تھیوے میکوں۔ ایویں کر تے نا، ایویں سٹا۔ چھک دا۔ چھک دا۔ اڄ میں ہولے مارے، اوں تاں کڑکار آیا، اتھاں، اے، اندر ݙیکھ، اندر ݙیکھ، اندر ݙیکھ۔ ایویں تاں کڑکار آیا۔ یعنی حال چس نہیں، میں مار نہ، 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 تساں نہ بات۔ او جے رضوان دا حق ہئی پیا تھپڑ چلا، میݙیاں کجھ پچھلیاں کاوڑاں ودیاں، چلو او نکل ڳئے، چاچے کڈھ چھوڑیاں۔ اچھا، چلو ویسے اوں وار توں جیڑھی میکوں ویڈیو سینڈ کیتی پیا، میں انیس تیݙے پچھوں اݙے تے پہنچ ڳیا ہئی۔ جی ہاں، او تاں میں ویڈیو بھیجی استاد جی، کہیں ویلے اڳوں اڳلے گیٹ تے والے کہیں پچھلے گݙیاں اچ ݙیکھے، میں شکر ہے لک کے بیٹھا، کوئی سامݨے پردہ آئی پیا، ݙسے ہی کوئی نہیں۔ اوں وار توں آہدا ہاویں اوں کولوں پچھ گھنوں ہا، لڑ پوں ہا، میکوں انیس نال ملوا ݙیو ہا، اوں وار توں کلہا ہاویں توں لک کے بیٹھا رہیے۔ نہیں، لڑݨ والا معاف کرے تھا کیوں، میں ملوں ہا ویسے اوں وار میں آکھے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے کلہا جے لوے لک ویندے، جلے ساݙے کٹھے آہدے، میکوں ملوا ݙیو۔ چنڳا توں بدمعاش ہے یار۔ یار، اتھاں کلہا ہامی، انیس جیویں غصے چ آئے، میں آکھیا، آئی کجھ نہ کجھ کریسی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٻیا ویسے کوئی میسج شیسج آیا تیکوں؟ ہاں، بلکہ تو میں بھائی دے سامݨے آ، ویسے میݙے پچھوں کوئی بندے رکھی ودے، مخبری میݙے کر کے ویسے کوں ݙسے۔ تیکوں کیا پتہ بھئی تیرے پچھوں نے بندے رکھی ودے، مخبری کر کے ݙسیندا۔ ٹھیک ہے، سارے سوشل میڈیا کوں پتہ، سوشل میڈیا تے ویڈیو اپلوڈ تھی ڳئی ہے۔ اچھا، میں اوندی ویڈیو نہیں ݙٹھی، کیونکہ میں جݙݨ دا ناراض تھیا، میں اوندی ویڈیو ݙیکھݨا چھوڑ ݙتا۔ اساں اوندی ویڈیو شیڈیو ݙیکھݨا چھوڑ ݙتا، ساکوں کوئی لوڑ نہیں اویس لشاری دی، بس۔ حالانکہ پرسنل ساݙی میٹنگ ہے، گھر ہی بیٹھے ہیں، او پتہ نہیں کہیں ویڈیو بݨا کے بھیج چھوڑی ہے۔ او تیݙے گھر، اتھوں گھروں ویڈیو بݨا کے بھیج چھوڑی ہے؟ میرے گھروں، میرے کلے دی ویڈیو بݨا کے بھیجی نے۔ ایندا مطلب ہے، کوئی تیݙا سوتر، ملیر، مسات، کوئی ایسا بندہ ہوسی جیڑھا تیݙی ویڈیو بݨا کے بھیجیندا کھڑا ہے۔ ہݨ کم خراب ہے یار، ہݨ اے مسئلہ حل بس ہݨ آ ڳیا نا، ہݨ تیݙی بدمعاشی ختم تھی ڳئی اور ہݨ انشاءاللہ اس مسئلے دا حل کڈھسوں انشاءاللہ۔ حال ہݨ تاں چند وار غصہ ٹھنڈا تھیا وے، حال کوئی ڳالھ نہیں کریندا اوکوں۔ ایکوں ہک ݙو واری کلھے آوݨ ونڄݨ ݙیو، وت مسئلے دا یا بھڄ۔ نہیں، نہیں، آہستہ ݙو ترے وار معاملہ ٹھنڈا تھیا، پچھے ویسوں نا ونڄ کے غصہ ٹھنڈا کر آسوں۔ ہاں، بالکل، پہلے نا حالی نا تازہ تازہ گوشت کاٹے نے کٹاں دا، انہاں ساکوں نال کٹی ودے ہو۔ ہاں، ہاں، چاچا امین لشاری تے اوندے بھرا ایویں ساکوں نال گھلیسن تیرے نال نال۔ بس کرو بھیا، رولا مکاؤ یار ہݨ۔ چلو انشاءاللہ رولا مکا، ہݨ تیݙی نیت بݨ ڳئی نا، ہݨ رولا مک ویسی۔ اڳے تیݙی اپݨی نیت کائنی رولا مکاوݨ دی، تے ہݨ تیݙی نیت ہے تے ہݨ اویس لشاری دی کائنی، اساں کݙے مروں۔ شہر ویور دھوڑ پوڑ تے ودے رہ ڳئے۔ ذرا اے میݙے وال ݙیہدے پیو، دھوڑ پوڑ تھوڑی تھوڑی نا تیز ہوا ہے، جس وجہ اتنا دھوڑ مٹی پوندی رہ ڳئی منہ دے اتے، والاں دے اتے، تہاݙے سامݨے نا پبلک وچ ودے رہ ڳئے رش وچ۔ ہݨ ذرا میں نہا دھو گھناں، نہا دھو کے تہاݙے سامݨے آنا اور تہاݙے نال ہک ضروری ڳالھ کرݨی ہے۔ میں نہا دھو کے فریش تھی ڳیا اور میں تہاکوں جیڑھی ڳالھ کیتی نا، ہک ضروری گفتگو کرݨی ہے۔ ضروری گفتگو اے ہے کہ میݙے ہتھ وچ تساں موبائل ݙیہدے پئے اور موبائل دے اتے ہک چھوٹا جیہا گلو ٻال کھڑا ہے پیا۔ اے میݙے چھوٹے بھرا عمیر دی طرح ہے پیا۔ ایندی عمر ݙیکھو اور عمیر دی عمر ݙیکھو۔ اے بالکل سیم ہی ہے پیا، لیکن فرق ہوندا پیا تربیت دا۔ تربیت دا کیا فرق ہے پیا، او تہاکوں میں ݙسیناں۔ اے ذرا ابو جان، اے ویڈیو ذرا ݙکھائے، اے چھوٹے ٻال دی ہے، اے ساݙے گھر آیا ودا ہئی۔ دوستو، اے میری ویڈیو ویلا منڈا دے واسطے۔ میں ایندے در تے آکھݨا، تونسے شریف چوں ایندے در تے آکھݨا، در کھڑکائے سے، تھئی نا گارڈ نکل آئے۔ گارڈ نکل آئے، اساں گارڈ کے پچھے کہ ویلا منڈا کتھاں ہے؟ گھر کوئی نہیں ودا۔ اساں کہیا چاچا ڈجو کتھاں ہے؟ او وی گھر کائنی ودا۔ اچھا عمیر کتھاں ہے؟ او وی گھر کوئی نہیں ودا۔ رضوان کتھاں ہے؟ او وی گھر کائنی ودا۔ گھر سروں ودے کائنی۔ نہ نہ ویلا منڈا، توں میکوں اے ݙس، تساں سارے نوجوان گھر کائنی وے، تئیں اپݨا رناں اے گاݙے دے ذمے لا ویندے ہو، ایہو میکوں ݙس چا، باقی ہے افسوس ملیا نہیں۔ اے وی آہدا پیا میں تونسے توں بلانگ کریندا پیاں۔ تونسہ شریف عزت آلے پاسوں، مہمان نوازی آلے پاسوں، غیرت آلے پاسوں، ݙوجھے کوں عزت ݙیوݨے ہووے، سارے نمبراں چوں پہلے نمبر تے آندا ہے۔ ماشاءاللہ، میکوں بڑی خوشی تھئی ہے اوندی تربیت تے، جنہاں اوندی تربیت کیتی ہے۔ جی ہاں۔ بڑی خوشی دی ڳالھ ہے اور انشاءاللہ اللہ تعالیٰ ایکوں ایں معاملے دی کامیابی ݙیوے۔ اللہ تیکوں لمبی عمراں ݙیوے۔ ٹھیک ہے، اے میݙا چھوٹا بھرا عمیر ٻیٹھے تھیا، توں بالکل ہی ساݙے چھوٹے عمیر دی طرح ہیں پیا۔ اساں اڄ وی اے تیری ویڈیو ݙیکھݨ دے باوجود وی تیکوں اساں ایں چھوٹے بھرا عمیر دی طرح ٹریٹ کرینے، ٹھیک ہے؟ تیرے والدین کوں ساݙی طرفوں سلوٹ ہے پیا۔ اللہ پاک تیکوں خوشیاں ݙیوے، جوانیاں ݙیوے، اللہ پاک تیریاں عزتاں قائم رکھے۔ تہاݙی عزت ساݙی عزت ہے، اساں ݙوجھے دی عزت اپݨی عزت سمجھدے ہیں پئے۔ اگر تونسے دے لوک کہیں دی عورت کوں ٹارگٹ نہیں کریندے، توں ساݙے در تے آیا کھڑا ہوویں، نمبر 1، ساݙا تیرے نال کوئی رابطہ شابطہ کوئی نہیں، اور ݙوجھی ڳالھ اساں ظاہر ہے عید ہے پئی، ہر بندہ اپݨے ملݨ ملاوݨ ڳیا ودا۔ جواب ساکوں آندن، لیکن ساݙی تربیت والدین ٻیٹھن نا چٹی ݙاڑھی والے، ساݙی نہ تربیت انج کائنی کیتی۔ اساں ایکوں ایں چیز دی میں مبارک ݙینا اور ایں تربیت دی بڑی خوشی دی ڳالھ ہے، میݙا تاں دل خوش تھئے۔ جی ہاں، سوہݨی ڳالھ کیتی۔ اگر ایندے کوئی رشتہ دار ویڈیو ݙیہدے پئے ہو تاں میری تہاݙے کول صرف ایہو کجھ گزارش ہے کہ ساݙی اے جیڑھا ویڈیو کلپ ہے نا، یا جیڑھی انہیں ساݙے تے ویڈیو بݨی، اے صرف اوندے والدین کوں ونڄ کے ݙکھا ݙیوے، کیونکہ والدین کݙہیں وی نہیں چاہندے کہ ساݙی اولاد جیڑھا ہے نا کہیں دے گھر ونڄ کے انہاں دے رناں دے بارے گفتگو کرے یا کہیں دے در دے اتے ونڄ کے انہاں کوں مندے کڈھ کے آوے، کیونکہ والدین جیڑھے ہوندے نا، بھاویں اولاد جینجھی مرضی ہووے پئی، والدین دی کوشش ہوندی ہے میݙی اولاد جیڑھی نا او پورے جہان دی سب توں اچھی ترین اولاد ہو۔ میݙے والدین پتہ کیا آہدن، اینجھاں ڳالھیں کوں نا دل تے نہیں گھنݨا، اوندی تربیت کوں سلیوٹ کرو، بس اچھی تربیت کیتی ڳئی تیݙی۔ تیݙی تربیت کوں سلوٹ ہے، چاچا کریندا ٻیٹھا۔ تابعدار۔ ویڈیو کوں اتے نہ کرائے، اے میݙی ویڈیو ضرور ویلے منڈے تک پڄائے۔ اے بچہ ڳئے اتھائیں کر ویڈیو بݨائی سی، ڄݨ ویلا منڈا انہیں آکھے کائنی، رضوان کائنی، حتیٰ کہ اوندے وݙیرے دا ناں وی گھدے سی، ڄݨ کائنی، ڄݨ کئی گھر کائنی، تساں اپݨیاں رناں گارڈ دے حوالے کر تے ویندے وے۔ یار بڑے افسوس آلی ڳالھ ہے ہیندے واسطے۔ بکواس ایہو جہی نہیں مارݨی چاہیدی۔ نکا، میں تیکوں ڄاݨدا نہیں، لہذا اے جیڑھی ڳالھ کر ڳئے، غلط کر ڳئے۔ میں تیکوں اے نہیں آہدا بھئی او کشت میݙے لڳدن یا تیݙے رشتے دار ہن۔ آہاں۔ ٹھیک ہے، اگر پرلے نہیں ملدے تاں نہ ملو کہیں کوں۔ خدا تیکوں عزت ݙتی ہے، گھر ٻہو۔ جیڑھا بندہ نہیں ملݨ چاہندا نہ ملو، لیکن ناراض نہ تھیویں، اے ڳالھ غلط کر ڳئے۔ جو بھئی تساں رناں گارڈ دے ذمے لا ڳئے۔ ݙیکھ، گھر عورتیں دا کیا قصور ہے جو تہاݙے مدارے یا تہاݙے ڳالھ کوئی دائرے اچ آن گھن آؤ، انہیں کوں تساں مینشن کرو، غلط طریقے۔